اسفه رسانk در اسفه دیمپا منزلا جنزانint o نودربرانی رم گیش بوانint بانداتے میراث انور ما ٹی ٹی ایس وانک جا ملائی بازارا داخلہ داتگو آئیے دواہی وانگی ضرورت ادارہا سرجم کتگنت او میراث وانک بندات بتگ ادارہ ٹی ٹی ایس اسکول امراہ داریا ساڑائیت او آئیے جہدا پا چھاگردا نیکی پالی لیکیت اسفے دہ نودربراں وتی سالانہ چکاساں جوانی نمبرے گپتگو دیمے مکتبہ شتگنت ادارہا آہانی ضرورت سرجم کتگنت آوتی مکتباں دیما جنزانند ادارہ کلی اما راج دوست علم و زانت دوست او چھاگرد مردمانی منتا گپت کہ آہانی جہد و جفاہنگو ادارہ فزیشن محکم بوانint وتی وتی بارشتاں پا ای زہگاں الم روان بدیت کہ تئی بارشت بازیں توجیلی سازت